السلام عليكم ورحمة الله وبركاته. هذا الفيديو تتم للفيديو السابق حول الملخص الكامل لقصة لابوات أميرفي. وصلنا لديك الصدقة اللي دارت رحمة على ود بنتها زينب اللي كانت تلفات. الآن les premiers jours de printemps, Lalla Zoubida et son fils rendent visite à Lalla Aïcha. Fi awa'il fasl al-rabi', Lalla Zoubida ou wulda mchaw yzourou Lalla Aïcha. Sidi Mohamed profite de l'occasion pour jouer avec les enfants des voisins. Hna Sidi Mohamed ntahez الفرصة باش يلعب مع الوليدات ديال الجيران. لالا عيشة غاكونت انسويت ا سون ناني لي مالور دو سون ماري. انا لالا عيشة كتحكي المشاكل ديالها اللي عندها مع الزوج ديالها. سيلويسي فا ايفوكي دوفون لو بيتي سيدي محمد لو سوفونير دعبد الله لي بيسيي كي غاكونتي دي زيستواغ. هادشي غادي يذكر سيدي محمد هادشي غادي يذكر سيدي محمد واحد الذكريات ولا ذكرى ديال عبد الله صاحب الدكان اللي كان يحكي القصص. ان ميركودي لو فكيه اكسبليك ا سي زيلاف سي بروجي بور اشورا. نهار الاربعاء الفقيه شرح التلامذ اللي عنده مشروع مشاريع ديال الاحتفال باش بعاشوره. À la maison, Lalla Zoubida ne se fatigue pas à raconter les malheurs de Lalla Aïcha à Fatima puis à Rahma, leur faisant promettre de garder le secret. هنا Lalla Zoubida في الدار عندها Lalla Zoubida ما لم تمل من سرد قصة والمشاكل ديال لالا عيشة لمن فاطمة ولا رحمة وكتذكرهم بضرورة الحفاظ على السر. Ensuite, le narrateur relate le souvenir de la mort de Sidi Ibn Tahr. هنا سيدي محمد ولا الحاكي كيتذكر الذكرى ديال الوفاة ديال سيدي محمد بن طاهر. ايون اسيستي على سان لو بيتي انفون في ان كوشمار لا نوي. هنا كان سيدي محمد كان حضر لديك الواقعة اللي من توفى سيدي محمد بن طاهر اللي توفى وهذاك الشيء دار له كوابيس في الليل ملي كينعس كيبقى يحلم به. Pendant les préparatifs pour l'Ashura Homsid, le Fkih organise le travail et forme des équipes. Là, il y a eu l'istidadat de l'Ashura Homsid, le Fkih n'a pas le travail et qu'il y a un firaq. Le petit Sidi Mohamed est nommé chef des frotteurs. Et Aïn, Sidi Mohamed, Aïn, est le raïs de l'Ukli qui est le Le matin suivant, il accompagne sa mère à la kissaria pour acheter un nouveau gilet. Hna, sba, msham amama, la kissaria, je connais, c'est Mohamed, bach ychri wahed gilet. De retour chez lui, Sidi Mohamed se dispute avec Zainab, mli rja. ملي رجع سيدي محمد رجع للدار لدارهم تخاصم مع زينب لان ما كيحملهاش. سامير سميت اون كولير تقلقت ماما تريست اي بري دو فان لو بيتي انفون بلونج دون سي ريفري. هنا حزين وجيعان سيدي محمد لو بيتي الدري صغير بلونج دون سي ريفري بقى كيحلم. Le narrateur nous rapporte ensuite l'histoire de Lalla Khadija et son mari,
l'oncle Othman, raconté au voisin par Rahman. Le narrateur Al-Haki, yani Sidi Mohamed, nous rapporte ensuite Jabna al-Qissa, Dialla Khadija, Zouj Diala, Zouj Diala, je connais Othman, Ammo Othman, La veille de la Shura, les femmes s'achètent des tambours et Sidi Mohamed une trompette. L'Abdinar Ashura, les Yelet, Shirao, Dufouf, Watobol. Amma Sidi Mohamed, Shirao, une trompette, Mizmar. Il participe au Msid, au préparatif de la fête. Ou Sherk, Sahem, Fimsid, l'Istidadat, l'Hafl de l'Ashura. Le lendemain, il accompagne son père chez le coiffeur, où il écoute sans intérêt les conversations des adultes. L'Ghadli, Msham Ababa, un coiffeur, un halak, ou Kesma, bidoun moubalat, le mounakacha, li kent mabine, le nas le kbar, le jour de la Shura, Nahar de la Shura, le petit enfant se réveille tôt. Yani, Sidi Mohamed, Faq, Bkri, aimait ses vêtements neufs, ou le bishouijat ou jdad, avant d'aller au Msid, qu'il m'a mis le Msid, pour au Msid, pour célébrer, bish ihtafel, cette journée exceptionnelle, had le yom le ghayr adi, c'est-à-dire la Shura. Après le repas, مور الماكلة للا عيشة فيان روندغ فيزيت على فامي دي ناراتور يعني من بعد الماكلة للا عيشة جات زور العائلة ديال سيدي محمد بخي لا شوغا مور عاشورا لا في غوتخوف بخي لا شوغا لا في غوتخوف سا مونوطوني يعني مور عاشورا الحياة رجعت للروتين ديالها مي افيك لي بروميي جور دو شالور ولكن هنا مع الايام الاولى ديال الحراره لا مير ديكلار لا غير او بينيز حرب ماما حرب مع البق لي بينيز هو البق ان جور لو بير دو ناراتور ديسيد دومني سا فام اي سون فيس او سوق دي بيجو بور اشتي دي براسلي واحد النهار الاب ديال سيدي محمد قرر باش يدي مراتو صفان اي سون فيس ولدو او سوق دي بيجو السوق ديال المجوهرات باش يشري دي براسلي دبالج لمن مرتو لالا زبيده اكومباني دو فاطمه بزويه يعني هنا مشات معاهم شكون فاطمه بزويه لا فامي دو ناراتور اريفو سوق دي بيجوتي وصلوا اللي وصلوا السوق ديال لي بيجوتي ديال الناس اللي كيبيعوا المجوهرات Mais le père se retrouve le visage tout en sang après une bagarre avec un courtier. يعني الاب رجع وجهه كله ملطخ بالدم علاش ضارب مع داك الدلال ديال السوق لالا زبيده superstitieuse ne veut plus ses bracelets elle pense qu'il porte malheur هنا لالا زبيده اللي كتيخ بالخرافات والشعوذة إلى آخره ما بغاتش هاد الدبالج إل بونس كيل بورت مالور يعني خايفة اللي يجلبوا لها غير المشاكل والأحزان لا ميغ غاكونت على العيشة لا ميزون فونتيغ دي سوك يعني هنا الأم ديال سيدي محمد حكات للعيشة القصة وديك سوء الحظ اللي وقع لها في السوق سيدي محمد طوم مالاد سيدي محمد مرض لو بير ا بيردي سون كابيتال ضاع له راس المال ديالو il décide قرر de vendre les bracelets باش يبيع دوك الدبالج ديال مرتو et d'aller travailler aux environs de Fès باش يمشي يخدم في النواحي ديال فاس سيدي محمد souffre toujours de fièvre سيدي محمد بقى مازال كيحس بالسخانة وكيتألم منها لو ديبار دي بير اي فيكو كوم ان غران درام يعني هذاك المغادرة اللي باهم مشى
باش يخدم في النواحي ديال فاس، خلى عندهم واحد دراما في الدار. Un jour, la mère rend visite à son ami, Lala Aïcha, qui lui propose d'aller consulter un devin. هنا واحد النهار الام ديال سيدي محمد مشات تزور لالا عيشة، وهاد الاخيره هادي لالا عيشة قالت لها، اقترحت عليها باش تمشي تزور دالي كونسلتي ان دوفان، واحد الكاهن. شكون هو هاد الكاهن؟ سيد العرافي. لو ناراتور ايفوك لو سوفينير دي فويون سيد العرافي، وتذكر لهذا الحاكي، ذكر هذا الشواف سيد العرافي. هنا لالا زبيده غونتخ شيزال تو طون غاردون لو سيكري دو لا فيزيت. هنا لالا زبيده من دخلت الدار حافظت بداك السر ديال الزياره ديال سيد العرافي. Elle décide de garder son enfant à la maison et de l'emmener chaque semaine faire la visite d'un marabout. قرات لالا زبيده باش تخلي ولدها في الدار، وتاخذو كل اسبوع يمشي لزيارة لشي ولي من الأولياء اللي تما في النواحي ديال فاس. أن ماتان إل غوسوا لا فيزيت دان نونفوي دو سون ماري. واحد الصبحية جا شي واحد كيزورها، شي واحد صيفطو الآب ديال سيدي محمد، صيفطو لعندهم. لالا عيشة فيان بخيي سون أمي دو لوي غوندغ فيزيت. لالا عيشة هنا جات عند لالا زبيدة ورغبتها، قالت لها لا بد ما تزوريني. Le lendemain, parce qu'elle a des choses à lui raconter. يعني الغد ليه، لان علاش لالا عيشة عندها شي حوايج غتحكيهم لالا زبيدة. Chez لالا عيشة، عند لالا عيشة، les femmes discutent qu'elles d'accord بعضياتهم. Elle reçoit la visite de سلامة. وهنا جات عندهم، زارتهم شكون؟ استقبلاتها لالا زبيدة، استقبلت سلامة. سلامة اللي قلنا اختصاصية فاش؟ سلامة كي راكونت سون رول دون لو مارياج دو سيد العربي، كتحكي الدور ديالها ديال الزواج ديال سيد العربي افيك لا في دو كوافور، مع البنت ديال الحلاق. اي لي بروبليم دو نوفو كوبل، والمشاكل ديال الزوج. ناراتور الحاكي دون سو ديرني شابيتر في هذه الحلقه الاخيره راكونت لو روتور دو محمد، راكونت ا سون بير لي زيفينمون باسي بوندون سون لابسونس. هنا سيدي محمد كيحكي للاب ديالو الاحداث الماضيه اللي وقعوا خلال الغياب ديالو. لو بير دو ناراتور ابرون كو سي العربي سي سيباري افيك سا جون ايبوز. يعني هنا الاب ديال سيدي محمد عرف ولا طالع بان سيد العربي راه تفرق مع الزوجه ديالو. سيدي محمد توجور اوسي سوليتير كو ديبي، يعني سيدي محمد دائما وحيد كالبدايه، اي اوسي ريفور، ودائما كي يحلم صوغ سا بواطا ميرفي، يخرج ديك الصندوق العجائب ديالو، اي سو لاس بيرسي دون او بيان اي سو لاس بيرسي باغ سي ريف، وخلى راسو كي يحلم في الاحلام. كان هذا الجزء الثاني والاخير من الملخص الكامل لقصه لا بواطا ميرفي. المهم في الفيديوهات المقبله سوف ندرس ملخص كل شابتر من لي شابتر ديال لا بواطا ميرفي على حده. الى هناك استودعكم الله، والسلام عليكم.